دور ہی ختم تھی ڳیا۔ یوٹیوب تے وی شیئر کر چھوڑیا۔ چونکہ موسیقی مشاعرے دے بعد ہے، سارا اے میرا عاشق، ایں خاطر انہاں دا گیت سݨیسے۔ شکریہ چانڈیا برادری، ودھ برادری، سید برادری، سید مختیار شاہ صاحب تشریف گھن آئے، زوردار تاڑی ہونی چاہیے۔ سارے وسیب دا ٻہوں وݙا ناں، جی آیاں۔ اچھا، وسیب دا ٻہوں وݙا ناں۔ تیرا بھرا نہیں رہ، تیرے کول اگر نہ ہووے تاں۔ اپݨا زید بھائی، انہاں the phone آیا پیا۔ 800 لگا۔ بنایا گیا؟ ہاں، ٹھیک ہے۔ آتش پروگرام شروع کروائی کھڑے، کوئی شاعر نہیں۔ بس پہنچݨ والا ہے یار۔ میں آکھیا میں رستے چ ہاں۔ ہیلو۔ دوستو، جیڑھے دوست وی سائیڈ تے کھڑے ہو، ڈاکٹر صاحب، بار بار گزارش کرݨی چاہیے، کرسیاں خالی کریں۔ یار، انہیں کتنی زور لگا رہی، مارے پیچھے۔ شریف آصف صاحب، گزارش ہے بھائی جان، پنڈال وچ جگہ ہے پئی، پنڈال وچ تشریف گھن آؤ۔ مشاعرے دا باقاعدہ آغاز کریندے ہیں۔ فیس بک تے شیئر کر۔ اے نہ کریں۔ نویں ہونا، او اچھا یار۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیا اس نے؟ 3 منٹ، وہ تو زیادہ ہی۔ ہاں، چلدا پیا۔ سارے اڄ دے ایں پروگرام دے پہلے شاعر عدنان کشف۔ زوردار تاڑی ہونی چاہیے انہاں واسطے۔ بسم اللہ۔ یار، ہک زوردار تاڑی سݨو۔ پہلا شاعر، مشاعرے دا آغاز کریندے ہیں۔ مشاعرے توں بعد ولا ہک دفعہ موسیقی والے پاسے ودھسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام مہمانان گرامی کوں جی آیاں کوں، سب بسم اللہ۔ سئیں ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب دا بے حد مشکور و ممنون ہاں، جنہیں میں ناچیز جیہے بندے کوں یاد کیتے۔ تمام اہلیان حلقہ خلوص صدر دا وی بے حد مشکور، جیڑھے ڈاکٹر صاحب دی عزت کوں۔ بلا تاخیر اپݨے کلام دا آغاز۔ ڈاکٹر صاحب دی فرمائشی غزل۔ صاحب، جوان جذبے، جوان سوچیں دے ݙیوے ٻالو اے نوجوانو۔ جوان جذبے، جوان سوچیں دے ݙیوے ٻالو اے نوجوانو۔ اندھیر نگری دی گھپ اندھاری رات کالو اے نوجوانو۔ تہاݙیاں سوچاں عظیم سوچاں، تساں تاں اقبال دے مجاہد۔ تہاݙیاں سوچاں عظیم سوچاں، تساں تاں اقبال دے مجاہد۔ معیار اپݨے کوں آپ پرکھو، نہ خود کوں ڳالو اے نوجوانو۔ اور عقل دے اندھے متھاج لوکیں کوں علم دا ہر سبق پڑھا کے، عقل دے اندھے متھاج لوکیں کوں علم دا ہر سبق پڑھا کے، تے گودے گیری دے رہج سنگیں کوں بھن ݙکھالو اے نوجوانو۔ اور سیاݨے آہدن جو وݙکیاں دیاں او ڳالھیں عملی نتیجے ہوندن۔ سیاݨے آہدن جو وݙکیاں دیاں او ڳالھیں عملی نتیجے ہوندن۔ او اپݨے وݙکیاں دی چٹی پٹکی کوں نہ اچھالو اے نوجوانو۔ اور میݙی غزل دا اے موضوع شاید کشف جہانیں دا، محبت بھرا جی۔ میݙی غزل دا اے موضوع شاید کشف جہانیں دا حوصلہ ہے۔ اینڈ تے آ کے تو میں آندے کہیں نہیں پیا۔ غزل سݨے نا، غزل دے موضوع تے چس نہ آوے تاں پیسے واپس۔ غزل سݨے نا، غزل دے موضوع تے چس نہ آوے تاں پیسے واپس۔ کوئی وی میں وانگوں ایویں سوہݨی ردیف لاوے تاں پیسے واپس۔ اور میکوں پتہ نہیں جو کون کیا ہے، میکوں پتہ نہیں جو کون کیا ہے تے کیڑھا ہے کتنے پاݨی دے وچ۔ اٹھی کے محفل دے وچ جے سچ سچ کوئی ݙساوے تاں پیسے واپس۔ اور ڈاکٹر صاحب، شعر ݙیکھسو کہ جݙاں وی ولدے تاں قہر پووس، پٹھیاں سدھیاں سݨیندے قاصد۔ تنظیم چلائی۔ جݙاں وی ولدے تاں قہر پووس، پٹھیاں سدھیاں سݨیندے قاصد۔ مجال ہے جو کݙیں خوشی دی خبر سݨاوے تاں پیسے واپس۔ اور اساݙے بے انت پیار کوں جے تساں وسارے تاں خیر تھیسی۔ تہاݙی ہستی کوں اپݨے دل توں کشف بھلاوے تاں پیسے واپس۔ اور ہک ٻئی غزل۔ اے ہݨ پیسے گھنݨ والی سݨو۔ اے اوہ شعر ہے نا، ڈیریاں ساڑ ݙتیاں۔ ہاں، ہاں، وہ ایگزیکٹلی وہ ہے۔ ڈیریاں ساڑ ݙتیاں۔ ہاں، یار۔ بندہ اپݨی ذات توں نہیں، عادات توں پرکھیا ویندا ہے۔ بندہ اپݨی ذات توں نہیں، عادات توں پرکھیا ویندا ہے۔ چنڳے مندے حال نہیں، حالات توں پرکھیا ویندا ہے۔ اور شاعر چھوٹا، شاعر وݙا کم عقلی ہے آکھݨ والو۔ شاعر چھوٹا، شاعر وݙا کم عقلی ہے آکھݨ والو۔ شاعر تاں بس لفظیں دی سوغات توں پرکھیا ویندا ہے۔ اور اللہ اللہ ڈھیر کریندن، اللہ والے گھٹ ملدن۔ اللہ اللہ ڈھیر کریندن، اللہ والے گھٹ ملدن۔ مومن تاں بس اللہ سئیں دی طاعت توں پرکھیا ویندا ہے۔ اور کہیں دی سمجھ وچ نہیں آندے ساݙے اے جذبات مگر۔ کہیں دی سمجھ وچ نہیں آندے ساݙے اے جذبات مگر۔ ساݙا چہرہ تیݙی تانگھ دی جھات توں پرکھیا ویندا ہے۔ اور کیکوں کشف عشق دے ݙندوݨ ویڑھے اپݨے ویڑھ دے وچ، ہر عاشق سک سولی دی سکرات توں پرکھیا ویندا ہے۔ والسلام۔ دوستو، پروگرام کوں اڳتے ٹریندے ہیں، بلا تاخیر ٹائم ضائع نہ کریندے ہیں۔ مشاہد حسین مشاہد صاحب کوں گزارش کریساں، ساݙے اڄ دے مشاعرے دے ݙوجھے شاعر مشاہد حسین مشاہد۔ شاید کہیں اڳلا سال۔ نہ سننا ہے۔ اوکوں روز بروز شباب جو ہے، تہوں روز شباب وچ رس پووے۔ اوکوں روز بروز شباب جو ہے، تہوں روز شباب وچ رس پوندے۔ میں اڄ تئیں لیکھا نہیں کیتا، اوہو آپ حساب وچ رس۔ اور توڑے ہتھ ٻدھ کے الواواں میں، چپ چاپ جواب وچ رس پوندے۔ تہوں مضطر رات کوں جاڳدے ہیں، ادھ رات کوں خواب وچ رس پوندے۔ دوستو، فاروق بلوچ صاحب، فاروق بلوچ صاحب، ساݙے ایں مشاعرے دے اڳلے شاعر فاروق بلوچ صاحب۔ شاید پھکا ݙتے نا۔ اے بندہ سیاݨا ہے، متعلق۔ میݙے ݙکھ سکھ آن منا ماہی، نہ دیر ستا آ عید کرا۔ میݙے ݙکھ سکھ آن منا ماہی، نہ دیر ستا آ عید کرا۔ جند ہجر دے صدمے نئیں سہندی، نہ رخ بدلا آ عید کرا۔ لڳ عشق تیݙے دا روڳ جو ڳئے، نہ دل ترسا آ عید کرا۔ کر پیار فاروق دے نال ولا، نہ سخت الا آ عید کرا۔ تیݙی مونجھ دے وچ ودا سکدا ہم، میݙی مونجھ لائی تیݙا کیا فائدہ؟ رہیں کول یا بھاویں دور ڳئیں، کتھوں بے پرواہی تیݙا کیا فائدہ؟ راہ ݙیہدے ݙیہدے دید تکی، نویں عید کرائی تیݙا کیا فائدہ؟ جݙاں مشکل وقت فاروق تے آئے، ݙتی غیر صفائی تیݙا کیا فائدہ؟ ایویں ناں بدنام بلوچ دا ہے، ہوندا ٻہوں لجپال بلوچ ہے۔ ایویں ناں بدنام بلوچ دا ہے، ہوندا ٻہوں لجپال بلوچ ہے۔ یاری لا کے توڑ نبھیندا ہے، ݙیندا دل دا حال بلوچ ہے۔ واہ۔ آوے وقت کے اوکھا سڄݨے تے، ݙیندا جان سنبھال بلوچ ہے۔ سسی نال فاروق وفا دے وچ، کیتا خاص کمال بلوچ ہے۔ تے آخری ݙوہڑا سرائیکی صوبے دے حوالے نال۔ ساݙا حق ہے، حق اساں گھنݨا ہے، تیݙا بݨدے حق، ساݙا حق ونڈ ݙے۔ اساں کہیں دا حق اکا نہیں منگدے، کڈھ پنجواں دک، ساݙا حق ونڈ ݙے۔ اساں ہیݨے لوک ہیں ازل کنوں، ساݙا سئیں لا تک، ساݙا حق ونڈ ݙے۔ تیݙے وعدیاں کول فاروق میاں، اساں پئے ہیں اک، ساݙا حق ونڈ ݙے۔ تے میݙا پاک وطن ہے ٻہوں سوہݨا، ایندے تھل دامان دی خیر ہووے۔ ہر شہر ایندا آباد رہے، میݙے اوچ ملتان دی خیر ہووے۔ پیا سرحد سندھ پنجاب وسے تے بلوچستان دی خیر ہووے۔ میں روز فاروق دعا منگدا، میݙے پاکستان دی خیر ہووے۔ دوستو، ساݙے اڄ دے ایں پروگرام وچ ڈھیر سارے دوست احباب تشریف گھن آئے اور گرمی بھی تقریباً بہت زیادہ ہے، اور میری تمام دوستوں کو گزارش ہے کہ دوست اسٹیج تے آوے، اختصار نال کم گھنے، تاکہ جلدی جلدی اساں اپݨے پروگرام کوں اختتام والے پاسے توں پنج ست پلیندا وا۔ جناب بلال خان سرائی صاحب ساݙے اڄ دے ایں پروگرام وچ آکر پچار سئیں ہوݨی دل دی گہرائی نال شکریہ ادا کر رہے ہیں۔ جناب ملک انیس صاحب، حذیفہ گادر صاحب، خورشید عباس صاحب، رانا قیصر صاحب، دل دی گہرائی نال شکریہ ادا کرنے ہیں۔ تساں ساݙے اڄ دے ایں پروگرام وچ تشریف گھن آئے، تہاݙے تاڑی دی گونج اسٹیج تے دعوت کلام ݙیساں جناب واجد تھلوی۔ اڳلے شاعر جناب واجد تھلوی سئیں۔ اس طرح اپݨا واجد تھلوی۔ سامعین گرامی، جناب واجد تھلوی صاحب، بسم اللہ۔ دوستو، سب توں پہلے بعد میری واری ہے۔ ٹھیک۔ السلام علیکم۔ ہاں، اچھا۔ ویڈیو چلا۔ ڈاکٹر صاحب، بہت اچھا پروگرام ہے۔ ایک منٹ میں۔ ہک قطعہ پیش خدمت ہے کہ توں اپݨا فرض نبھیندا ڄل۔ مشاعرے دا ماحول کائنی۔ اچھا پروگرام ہے۔ کہ توں اپݨا فرض نبھیندا ڄل، حق سچ دی ڳالھ کریندا ڄل۔ توں اپݨا فرض نبھیندا ڄل، حق سچ دی ڳالھ کریندا ڄل۔ پا اکھ ظالم دی اکھ دے وچ، اڄ ظلم دی پاڑ پٹیندا ڄل۔ بڑی مہربانی۔ جو اساں کر کے انت محبت دی، جاں ریت نبھائی جڳ کھلدا ہا۔ اساں کر کے انت محبت دی، جاں ریت نبھائی جڳ کھلدا ہا۔ تھر ہوندے ہوئے وی نہیں کیتی، اساں زور ازمائی جڳ کھلدا ہا۔ اور متاں واجد قائم امن تھیوے، ایہا سوچ گھمائی جڳ کھلدا ہا۔ اساں گھارے اے اپݨے دشمن کوں، جݙاں چاہ پلوائی جڳ کھلدا ہا۔ ٻہوں محبتاں۔ جو اساں دریا دل وسوݨا، اساں دریا دل۔ اساں دریا دل وسوݨا، اساں دریا دل۔ ساݙے دل اچ تیݙیاں جاہیں، ساکوں سوہݨا مل۔ اساں دریا دل وسوݨا، اساں دریا دل۔ اساں زندہ لوک او سوہݨا، اساں زندہ لوک۔ اساں زندہ لوک او سوہݨا، اساں زندہ لوک۔ ساݙے منہ تے اٹھے ویلے ہاسے ٹوکاں کھل۔ اساں دریا دل او سوہݨا، اساں دریا دل۔ اساں چڑھݨے دار او سوہݨا، اساں چڑھݨے دار۔ اساں چڑھݨے دار او سوہݨا، اساں چڑھݨے دار۔ اساں حق دے حامی بھانویں ساݙی چمڑی چھل۔ اساں دریا دل او سوہݨا، اساں دریا دل۔ اساں بس ہک شور او سوہݨا، اساں بس ہک شور۔ اساں بس ہک شور او سوہݨا، اساں بس ہک شور۔ ساکوں سݨ توں متاں تیݙی اکھڑ پووے گھل۔ اساں دریا دل او سوہݨا، اساں دریا دل۔ اساں پُݨی پوݨ او سوہݨا، اساں پُݨی پوݨ۔ اساں پُݨی پوݨ او سوہݨا، اساں پُݨی پوݨ۔ ساکوں حاصل کون کریسی، اساں لا حاصل۔ اساں دریا، اساں دریا دل۔ اساں ونڄݨے پار او سوہݨا، اساں ونڄݨے پار۔ اساں ونڄݨے پار او سوہݨا، اساں ونڄݨے پار۔ اساں ونڄݨے پار او سوہݨا، اساں ونڄݨے پار۔ پیت پیار دی ٻیڑی چڑھ کے اساں پوسوں ڈھل۔ اساں دریا دل او سوہݨا، اساں دریا دل۔ شکریہ واجد تھلوی سئیں ہوݨیں۔ ساݙے اڄ دے پروگرام وچ شریک جناب ملک مبشر لون صاحب، ارشد خان چانڈیہ صاحب، نیاز حسین لنگاہ صاحب، وقاص خان چانڈیہ صاحب، ملک طارق سئیں ہوݨیں، ملک مصطفیٰ کلیان، مشتاق بھٹہ سئیں ہوݨیں، ملک عامر لون صاحب، بلال لون صاحب، شکریہ ادا کریندے ہیں۔ ساݙے اڄ دے ایں پروگرام وچ تشریف گھن آئے۔ جی آیاں کوں آہدے ہیں، تہوں سک ہے سئیں دے پاسے دی، ہے ڈھول انمول اݙائیں۔ میں شعر بعد تے سݨوینداں، بلا تاخیر سٹیج تے دعوت کلام ݙیساں جناب سلیمان ساغر۔ سلیمان ساغر صاحب ہوݨیں سݨ کے اوں توں بعد مشاعرے کوں اڳتے ٹریندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستیں کوں السلام علیکم۔ خاص طور تے میں ڈاکٹر عمر فاروق صاحب دا شکریہ ادا کریساں، جئیں اتھاں اپݨے سوہݨے پروگرام میں ساکوں ٹائم ݙتے۔ دوستو، مخلوق ڈھیر ساری ٻیٹھی، لیکن تاڑیاں دی دلچسپی کوئی کائنی کیتی۔ زوردار تاڑی آوے تساں دوستو۔ اساں ڳالھے بھولے لوک ہیسے۔ اساں ڳالھے بھولے لوک ہیسے، توں نہ گھٻرا، ٻیا کیا منگسوں۔ تاڑی نہیں آئی۔ اساں ڳالھے بھولے لوک ہیسے، توں نہ گھٻرا، ٻیا کیا منگسوں۔ اساں پیار پریتاں پیندے ہیں، ساݙو دید بھنوا، ٻیا کیا منگسوں۔ ساݙے لب تے چپ، ساݙی اکھ وچ ہنج، ݙکھ درد سوا ٻیا کیا منگسوں۔ بس ساغر کھل الوایا کر، تیݙے کول مٹھا ٻیا کیا منگسوں۔ مہربانی سئیں۔ ہک غزل توجہ چاہساں۔ کیویں گزری نال اساݙے، ریت اچ رل ڳئے لال اساݙے۔ کیویں گزری نال اساݙے، ریت اچ رل ڳئے لال اساݙے۔ تیݙے سر تے تاج ہن جیڑھے، اے وی یار کمال اساݙے۔ کیڑھا ݙیکھے سمجھے پرکھے، کیڑھا پچھے حال اساݙے۔ اپݨے آپ اچ گم سم تھی کے، دردیں نال دھمال اساݙے۔ قابل غور شعر۔ ساݙا شوق ہے شعر و شاعری، ساݙا شوق ہے شعر و شاعری، بکھ توں مردن ٻال اساݙے۔ شالا ساغر ول آوے ہا، ٹالے ہا کجھ کال اساݙے، ٹالے ہا کجھ کال اساݙے۔ کمال مہربانی۔ خوش آمدید ساݙے اڄ دے پروگرام وچ سردار عبدالرؤف خان چانڈیہ صاحب، ملک شانی صاحب، ملک انیس صاحب، رائے ذوالفقار پرہار سئیں ہوݨیں، دل دے گہرائیں نال شکریہ ادا کریندے ہیں۔ جناب ملک عاشق ارائیں صاحب، جناب ملک فیض بخش صاحب، دل دے گہرائیں نال شکریہ ادا کریندے ہیں۔ سردار صادق خان لشاری صاحب، ذوالفقار لشاری صاحب، طاہر نواز کراچی صاحب، امجد مچھرانی صاحب، ساݙے اڄ دے پروگرام میں شریک۔ میں خلیل بھائی ہوݨیں دی فرمائش تے نصراللہ صاحب کوں گزارش کریساں، او آ کے۔ دوستو، انہیں دوستیں واسطے ہک زوردار تاڑی ہووݨی چاہیدی ہے، دل دی گہرائی نال شکریہ ادا کریندے ہیں کہ ساݙے اڄ دے ایں پروگرام وچ شامل تھی کے ساݙا ماݨ ودھائے نے۔ اور میں بلا تاخیر میݙے ہک ٻہوں پیارے دوست جناب ایڈووکیٹ اظہر خان گرماݨی، زوردار تاڑی، دل دی گہرائی نال شکریہ ادا کریندے ہیں۔ سجاد ظلمی صاحب جتھاں ہی وے سٹیج تے تشریف گھن آؤ، تہاݙے کیتے کرسی تہاݙا انتظار کریندی پئی ہے۔ جناب سجاد ظلمی صاحب، میں بلا تاخیر جناب نصراللہ صاحب کوں گزارش کریساں، او آ کے معراج شریف پیش کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا ہے رب ذوالجلال دے اس بابرکت نام توں، جس نے پوری کائنات کوں تخلیق کیتے۔ بس۔ اساں خوش قسمت انسان ہیں جو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت وچ ہیں۔ اس توں وݙی خوش قسمتی اے ہے کہ اساں مسلمان دے گھر پیدا تھئے۔ اللہ پاک نے اپݨا نائب پیدا کرݨ صرف ہک چیز واسطے، انبیاء جتنا وی پیدا کیتے نے، ہک ہی چیز، ایجنڈا ہک ہی ہا، لا الہ الا اللہ۔ چار دے چار مصرعے۔ اے ایجنڈا۔ ساݙے نبی صلی اللہ علیہ وسلم معراج تے ݙیکھو اللہ پاک نے کیا انتظامات کیتے۔ قلعے فتح کیتے۔ حضرت جبریل علیہ السلام کوں سامݨے گھن کے ٻیٹھے۔ جبریل، تیکوں پتہ ہے اڄ ساݙے محبوب نے آپݨے کیا انتظامات کیتے نے؟ پروردگار حکم ݙیو۔ کہیں چیز دی کمی کائنی، کہیں چیز کولوں کوئی چیز منگݨی کائنی، کہیں کولوں ادھار نہیں، بڑے خزانے۔ اچھا، یعنی کر جبریل، جبریل آ، عرش کوں خوب سجا۔ اڄ آمد کملی والے دی، جتنا لٹوا سڳدا ہے لٹوا، اڄ آمد کملی والے دی۔ میݙے اتنے ڈھیر خزانے ہن، میݙا کون اور کیا کرنے؟ جبریل آ، عرش کوں خوب سجا، آمد کملی والے۔ توحید بیان کرنا پیا، اللہ پاک دی تعریف۔ نہ بیٹا ہے، نہ بیٹی ہے، نہ ماں باپ، نہ بہن بھائی، نہ میرا رشتے دار کوئی، نہ میرا حصے دار کوئی۔ میں اللہ ہاں، میں اللہ۔ میݙا کون ہے اور کیا کرنے؟ جبریل آ، عرش کوں خوب سجا، اڄ آمد کملی والے۔ نہ کھاندا ہاں، نہ پیندا ہاں، نہ خرچہ ہے بیماری دا۔ میں ہر جا تے ہر ویلے ہاں، نہ بھاڑا خرچ سواری دا۔ ہر فرد امر دا تابع ہے، نہ ݙر طوفان اندھاری دا۔ کائنات دا کلہا مالک ہاں، نہ بننا سی پٹواری دا۔ جن تھمیا اسمان کھڑے، مزدور نہ فکر ݙیہاڑی دا۔ نہ نینداں دی، نہ اونگھاں دی، نہ خطرہ چورا کاری دا۔ میں ݙوہاں جہاناں دا مالک ہاں، نہ جھڳڑا کوئی سرداری دا۔ میں بے پرواہ ہاں، واللہ ہاں، میں اللہ ہاں، میں کلھا ہاں۔ میݙا کون ہے اور میں کیا کرنے؟ جبریل آ، عرش خوب سجا، اڄ آمد کملی والے۔ ہک سبزاری ہے میرے لئی، دو جڳ حامد محمود ہاں میں۔ ہن سب تے شانیاں میرے لئی، دو جڳ ساجد مسجود ہاں میں۔ ذرہ ذرہ تسبیح پڑھدا ہے، دو جڳ عابد محمود ہاں میں۔ میں ہر جا اتے حاضر ہاں، ہر جا دے وچ موجود ہاں میں۔ میں یکتا حاضر ناظر ہاں جا پڑھدا عابد۔ جتنا لٹوا سڳدا ہے لٹوا، اڄ آمد کملی والے دی۔ جبریل پچھدا پئے پروردگار، پہلے تاں اساں عبادت کریندے، اڄ عبادت دا سلسلہ کیا پروگرام ہے؟ اڄ جبریل نہیں آتا۔ کیا آکھ فرشتیاں سارے، اڄ کوئی نہیں لوڑ عبادت۔ پہلے کئی دفعہ۔ اڄ ہاں ٹھارݨ دیاں گھڑیاں ہن، کرو حسرت اگر نہ منے تاں ݙاڈھے پچھے یار۔ مہمان خصوصی کول ہوسی، اڄ چس آسی صدارت دی، نہ اس تھکݨا ہے، نہ میں تھکݨا ہے۔ اپݨی کتاب ضرور میں اپݨی کتاب۔ میکوں اس نے کیا منگیا؟ چھل چکسی جݙاں رحمت دی، تیرے سوری ڳالھ وچ، تیرے کول فرانا نال خدا۔ میں کہ یار وہ اعتراض کر ڳیا۔ میݙی اتنی رحمت دے پایا، تیری خودی پئی ہے ول آیا، تیرا نال آیا۔ میری کتاب ضرور۔ اور میں کیا کرݨے جبریل آ، عرش کوں احمد کملی والے۔ جبریل دے دن، ہاں جبریل، میݙے محبوب دے راستے تے کیا انتظام کیتے لائٹنگ واسطے۔ پیسے کائنی۔ چن سورج تارے راہ تے ڳن، سب نور منارے راہ تے ڳن، کستوری مشک عنبر چھݨکا، خوشبو دے دھارے راہ تے ڳن۔ ریشم اطلس کمخواب وچھا، فردوس نظارے راہ تے ڳن۔ یاقوت موسم سر ساز اشارے راہ تے ڳن۔ بھئی زندہ باد آوے، تعظیمی نعرے راہ تے ڳن۔ سب ناز اداواں پیش کیتے، جتنا ہن عارے راہ تے ڳن۔ مسکین یتیماں ݙکھ سندے، جتنا ݙسکارے راہ تے ڳن۔ دستاراں نیرو نیر کر، مظلوم دے ہاڑے راہ تے ڳن۔ سب روح تکبر شان، محبوب لتاڑے راہ تے۔ ٻہوں گھٹ ہوندن ہاں ٹھار۔ میݙا کون ہے اور میں کیا کرݨے جبریل آ، اڄ آمد کملی والے۔ جبریل جبریل آخری عمر ہے سٹیج تے۔ پیغمبر ہے۔ آخری عمر ہے تاں عزرائیل۔ جبریل دے دل اچ خیال آئے، پیغمبر ڈھیر عظیم آئے، نوح، یونس، یوسف، لوط آئے، سلیمان، داؤد، کلیم آئے۔ کہیں نتھ پائی ہے فرعون، کہیں نار چھلانگ لڳائی ہے، کہیں حاضر گردن کیتی ہے، کہیں چھر کے چھری چلائی ہے۔ عیسیٰ دا رتبہ ایݙا ہے، زندہ ہے اسماناں تے، سلیمان دی شاہی تاریخ ہے، حاکم جن انساناں تے۔ پر اڄ توڑی اے نہیں ہویا، نہ ہوش نہ ہووے فرشتے۔ رحمت۔ ہک رات 18 سال اڄ وی اوہا ہے۔ لب ویندے زمانے دے، خود خالق آپ اعلان کرے اڄ چس۔ جبریل علیم خلیل آکھے، میں دل دی ڳالھ سمجھدا ہاں، لکھاں پردیاں دے وچ پوشیدے سینے دے حال سمجھدا ہاں۔ میݙے پیارے ڈھیر پیغمبر، معصوم منزہ اطہر، کوہسار ہن ثابت قدمی دے، اے مرد میدان دلاور ہن۔ کوہ باطل معرکے دے ہک ہک بھاری لشکر ہن۔ جبریل او سوہݨے سب کجھ، پر اس سردار دے نوکر ہن۔ انہیں ݙتیاں ڈھیر دہائیاں ہن، چا امتاں غرق کرائیاں ہن۔ ایں دشمن گود کھݙائے ہن، ایں کھل کے غیر اپنائے ہن۔ بھلا ایں کوئی مشفق ہوندا ہے، اوں جیل تے آݨ وی ہوندا ہے۔ او جیڑھے دشمن جان دے ویری سن، ایں کملی ہیٹھ پناہی ݙتی ہن۔ جیڑھی کوڑا کرکٹ سٹدی سی، ایں ونڄ کے توڑ ݙتے۔ جنہیں ڳل وچ کپڑا پا گھٹیا، اے پچھلی رات سݙائی ݙتی ہا، میکوں آکھݨا پئے ڳئے محبوبا، کجھ لحظہ وی قیام تے کر، اے ݙیکھ نہ سوزش پیراں دی، کجھ لحظہ وی آرام کر۔ جبریل تے رتبے سوکھے نہیں، کر کے ݙکھلاوݨا پوندا ہے۔ نندروں جگوا جگر زوری چلاوݨا۔ چند سیکنڈ the topic رہ ڳئے سی۔ ہر فقرے دے آخر تے میم دا لفظ، توجہ رکھو۔ یعقوب دی اکھیاں دی شبنم ٹھنڈک، یعقوب دی اکھیاں دی شبنم، لہندے دا اوندے جسم غم، یوسف دی تصویری البم، لقمان دی حکمت دا مرہم، عیسیٰ دا دم دن پاک جنم، کنواری تے پاکیزہ مریم، سر کرنا اسماعیل دا خم، نہ ہیٹھ چھری دے مارنا دم، ماں ہاجرہ دا کہنا زم زم، جب امجد دی تعبیر حرم، پل بھر وچ ݙیݨا توڑ صنم، نار نمرودی دے وچ غم، فرعون تے موسیٰ دا ہما ہم، جھولی دے وچ ہوݨا سم، ماں ساݙا بݨنا سمجھا غم، سلیمان دی شاہی دی دھم۔ جن و انسان اتے پرچم، تخت بلقیسی دی چھم چھم، ایوب تے زکریا دا ہک غم، اصحاب کہف دا جانا سم، نوح دی کشتی۔ القصہ چھوڑ دو۔ اے ووٹ نہ ݙیوے تے کم کسایا سی۔ سب کھیڑا اوہدی آم۔ میں خالق شکر۔ شکریہ سر۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی۔ چیف آف سکھانی برادری سردار ڈاکٹر خلیل سکھانی صاحب کوں گزارش ہے اسٹیج تے تشریف گھن آون۔ جناب رائے عامر پرہار صاحب دل دی گہرائی نال شکریہ ادا کریندے ہیں۔ ملک اسلم چندر صاحب دل دی گہرائی نال شکریہ ادا کریندے ہیں۔ سردار فاروق پنچار صاحب ہن سارے اڄ دے پروگرام میں شریک، جناب ملک وحید بخش خلونگ صاحب، ڈاکٹر قاسم سول صاحب سارے اڄ دے پروگرام میں شریک، بلا تاخیر اسٹیج تے دعوت کلام ݙیسن جناب فاروق سکھانی صاحب۔ فاروق سکھاݨی صاحب اپݨا کلام پیش کریسن۔ جناب فاروق سکھاݨی صاحب جی، کمینے اسٹیج تے تشریف گھن آؤ۔ کائنی ودا۔ نصر اللہ صاحب the time ڈھیر سارا گھن۔ جناب۔ مبارک، السلام علیکم۔ سب توں پہلے ڳالھ تے شعراء کرام کوں گزارش ہے، ہک توں ݙو، زیادہ نہ، کافی مہمان شعراء کرام وی آئے ٻیٹھن۔ میں فوجی صاحب ساݙے بزرگ ہن، انتہائی معذرت نال، انہاں توں کوئی نہیں ساݙے امید تے کوئی بات دی پابندی کائنی۔ لہذا ہک دا ہک ادھا ڈاکٹر صاحب۔ چٹ پیرا چٹا چتا گھندے۔ ݙیکھو جیڑھے موضوع تے اے اڄ دا عید ملن پارٹی بݨائی ڳئی ہے، اوں موضوع تے گھندو۔ چٹ پیرا چٹا چتا گھندے۔ بلال بھائی، انیس بھائی، عامر بھائی، چٹ پیرا چٹا چتا گھندے، ݙے کوئی بار ستتا گھندے، ہک چپڑاسی لاوݨ کیتے گودا تکڑا بھتا گھندے۔ ایں نہ سئیں، نہ، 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 کائنا۔ تاڑی مریسو، جو جتھ وسدئیں وتھ وابستہ کر، ݙو رستے ہن، ہک رستہ کر۔ جتھ وسدئیں وتھ وابستہ کر، ݙو رستے ہن، ہک رستہ کر۔ یا لہہ ونڄ ملک دے مغرے توں، یا ملک اچ اڈا سستا کر۔ کائنا ایݙو والے، نہ، نہ، اے نہ، کنجوسی نہ۔ جتھ وسدئیں وتھ وابستہ کر، ݙو رستے ہن، ہک رستہ کر۔ یا لہہ ونڄ ملک دے مغرے توں، یا ملک اچ اٹا سستا کر۔ اور جیڑھا چھیکڑی بند ہے مسدس دا، مضطر بھائی انتہائی معذرت نال چھیکڑی بند سی۔ جو جیڑھا چھاں تے کݨا میں نہ پرکھے ذرا، ساݙے سر تے چھمیلی اوں چھاں کائنی کرݨی۔ پوری توجہ چاہساں۔ جیڑھا چھاں تے کݨا میں نہ پرکھے ذرا، ساݙے سر تے چھمیلی اوں چھاں کائنی کرݨی۔ جیکوں سدھ نی سرائیکی دے صوبے دی کئی، پیش ونڄ کے ایوان وچ دھاں کائنی کرݨی۔ اپݨے پیریں دی طاقت تے ٹرݨے اساں۔ ٻیا کہیں بے مزاجے دو ٻانہہ کائنی کرݨی۔ وے چوݨ بکھے ہیسے کوݨ چݨسوں، جیکر پتر بندے دے رکھڑن بھرا کائنی کرݨی۔ نہ، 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 نہ۔ جیڑھا چھاں تے کݨا میں نہ پرکھے ذرا، ساݙے سر تے چھمیلی اوں چھاں کائنی کرݨی۔ جیکوں سدھ نی سرائیکی دے صوبے دی کئی، پیش ونڄ کے ایوان اچ دھاں کائنی کرݨی۔ اپݨے پیریں دی طاقت تے ٹرݨے اساں۔ ٻیا کہیں بے مزاجے دو ٻانہہ کائنی کرݨی۔ چوݨ بکھے ہیسے چوݨ چݨسوں، جیکر پتر بندے دے رکھڑن بھرا کائنی کرݨی۔ اور اوکوں اوندا میں شجرہ ݙسیندا پیاں، درخت اچا اچیچا او طوبے دا نئیں۔ ادب دی سٹیج تے کھڑ کے لفظیں اچ کڈھ ݙوں کہ اے جیڑھا وݙا بندہ اوکوں ٻیا نئیں کڈھ سڳدا، سمجھدے سو آپ۔ چوݨ بکھے ہیسے چوݨ چݨسوں جیکر، پتر بندے دے رکھڑن بھرا کائنی کرݨی۔ اوکوں اوندا میں شجرہ ݙسیندا پیاں، درخت اچا اچیچا او طوبے دا نئیں۔ بندہ صوبے یا پیو سنگ سنڄاتا ویندے، ساکوں لڳدے سرائیکی دے صوبے دا نئیں۔ ساکوں لڳدے سرائیکی دے صوبے دا۔ مہربانی تمام۔ بلا تاخیر انتہائی سینئر شاعر جناب رزاق زاہد صاحب۔ رزاق زاہد صاحب ہوݨی بھرپور طرح نال استقبال کریسو۔ میں ملتمس ہاں جناب رزاق زاہد صاحب۔ ماجد سلوی صاحب، تساں جیڑھا میکوں ناں ݙسایا، میکوں بھل ڳئے، میں تہاݙوں آندا پیاں یا تساں میکوں ناں لکھ ݙیو۔ جناب رزاق زاہد صاحب کیتے ہک زوردار تاڑی سݨواؤ۔ دوستو، 40 شعراء کرام باقی ہن، اوں توں بعد ڈاکٹر صاحب دا خطاب، شہزاد زخمی صاحب کوں سݨسوں۔ اساں وکدے ہیں ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں۔ اساں وکدے ہیں ساکوں ویچ وٹا، کہیں حال ادھارے نہ ویچیں۔ ساݙیاں نندراں ویچیں بے مل کر، ساݙے خان جڳارے نہ ویچیں۔ اور ساݙی ریت رواج دی پارت ہے، بے شول اشارے نہ ویچیں۔ ساکوں ویچیں زاہد ویچ چھوڑیں، ساݙے نین وچارے نہ ویچیں۔ اور ساکوں ویچیں زاہد ویچ چھوڑیں، ساݙے نین وچارے نہ ویچیں۔ بھل بھلیاں ہوندین سنگ سنگتیں، اغیار بیمار تھی ویندن۔ جے سنگتی سنگ نہ ہوون تاں سنگدار بیمار تھی ویندن۔ جے سنگتی سنگ نہ ہوون تاں سنگدار بیمار تھی ویندن۔ جھٹ رس پوون، منہوں نہ ٻولن، بیمار بیمار تھی ویندن۔ ہݨ ول آ زاہد باجھ تیݙے، تیݙے یار بیمار تھی ویندن۔ ہݨ ول آ زاہد باجھ تیݙے، تیݙے یار بیمار تھی ویندن۔ مہربانی۔ غلام فرید صاحب کوں گزارش کریساں، او آ کے اپݨا کلام پیش کریسن۔ جناب غلام فرید صاحب دی مختصر جئی حاضری، بھرپور ڈھنگ نال استقبال کریسو۔ جناب غلام فرید صاحب، میں انہاں دا نام بھل ڳیا، ایں خاطر میں انہاں سب توں پہلے سارے بھراواں کوں عید مبارک ہووے۔ یکا پڑھیں پیو دا۔ میݙی سوچ ادنیٰ اوندی شان اعلیٰ، کیویں تھی کے میں ادنیٰ اعلیٰ کوں سوچاں۔ میݙی سوچ ادنیٰ اوندی شان اعلیٰ، کیویں تھی کے میں ادنیٰ اعلیٰ کوں سوچاں۔ میں ادنیٰ بشر ہاں، میں بالکل نہ پر ہاں، میں ہاں ہک فنا دا حوالہ کوں سوچاں۔ میں خود اپݨی پستی دے پیریں دے وچ ہاں، میݙی کیا مجال ہے جو بالا کوں سوچاں۔ اے تاں اوندی مرضی میکوں سوچ ݙیندے جو میں وی خداوند اعلیٰ کوں سوچاں۔ میں محدود سوچیں دے اندر جݙݨ دی خداوند تعالیٰ دے بارے سوچینداں، میں آغاز تخلیق اپݨی توں کر کے فلک تے سجے ہوئے ستارے سوچینداں۔ نفاست، نزاکت، خیالیں دی وسعت، سماعت تے نظریں نظاریں دا مالک۔ فلک تے فضا، ابتدا انتہا، او ݙینہہ تے رات، چندر تاریں دا مالک۔ رسولیں، پہاڑیں، سمندریں، پیغمبریں دا مالک۔ میں جتھے وی ݙیہداں اوہو ہک نظردے، او سارے دا سارا ہے، ساریں دا مالک۔ جتھاں میݙیاں سوچاں فنا تھی ویندیاں ہن، اتھاں میکوں سجدے دا ݙا مل ڳیا ہے۔ جتھاں میݙیاں سوچاں فنا تھی ویندیاں ہن، اتھاں میکوں سجدے دا ݙا مل ڳیا ہے۔ اے فرید میݙی خوش نصیبی دی کیا ہے، جو شہ رگ دے نیڑے خدا مل ڳیا ہے۔ دوستو، تساں ڈھیر سارا انتظار کیتی ٻیٹھے ہو، پروگرام میں مکاوݨ دی ݙاڈھی کوشش کیتی پیاں۔ تے میں سݨوینداں، زیادہ سݨوینداں، ریاض باکھری صاحب کوں سݨوینداں۔ ہک زوردار تاڑی ہوݨی چاہیے جناب ریاض باکھری۔ سارے اڄ دے پروگرام وچ شریک جناب حاجی نذیر خان گشکوری صاحب، سعید خان گشکوری صاحب لطیف آباد توں تشریف گھن آئن۔ جی آیاں کوں آہدے ہیں۔ جناب عاشق خان گرمانی صاحب، اشتیاق بھائی، انجینئر مختیار احمد گرمانی صاحب، اسلم خان جتوئی صاحب، عدنان قریشی صاحب۔ دل دے گہرائیاں نال شکریہ ادا کریندے ہیں۔ سارے اڄ دے ایں پروگرام وچ شریک، بلا تاخیر سٹیج تے دعوت کلام ݙیساں جناب ریاض باکھری۔ بھائی کٹھے جلدے ہیں، تیکوں وݙی ٻال ہے۔ ظفر علی کائنی پہنچا؟ ظفر کائنی پہنچا؟ تیکوں بھل اے، بھل اچ رل ویسیں۔ تیکوں بھل اے، بھل اچ رل ویسیں، میکوں اتنا نہ کمزور سمجھ۔ تیکوں بھل اے، بھل اچ رل ویسیں، میکوں اتنا نہ کمزور سمجھ۔ حق گھنساں باچھاں چیر کرائیں، بھاویں باغی یا سر زور سمجھ۔ تیکوں بھل اے، بھل اچ رل ویسیں، میکوں اتنا نہ کمزور سمجھ۔ حق گھنساں باچھاں چیر کرائیں، بھاویں باغی یا سر زور سمجھ۔ خود غاصب چور چکار ہیویں، توں چور ہئیں آپ کوں چور سمجھ۔ خود غاصب چور چکار ہیویں، توں چور ہئیں آپ کوں چور سمجھ۔ ساݙی حد برداشت دی مک ڳئی ہے، ساکوں آیا ہݨ لاہور سمجھ۔ ساݙی حد برداشت دی مک ڳئی ہے، ساکوں آیا ہݨ لاہور سمجھ۔ ݙے چھوڑ توں حرص ہوس اپݨا، ایں حرص دا موکھا، ایں حرص دا موکھا تھی پوسیں۔ نک چیر نکیلی نتھ پیسوں، میݙا سوہݨا اوکھا تھی پوسیں۔ تیݙے نال ساݙا ایہو جھیڑا ہے، ہوندے حق ساݙا حق کھا ویندے۔ ہر سال توں بجٹ سرائیکیں دا کوئی سدھ نی کن تے لا ویندے۔ کر ڳالھ سرائیکی صوبے دی، ہر وار ورھاں تڑوا ویندے۔ ساݙی جاہ دے نسلی کوجھے کوں ݙے لالچ نال رلا ویندے۔ کر ڳالھ سرائیکی صوبے دی، ہر وار ورھاں تڑوا ویندے۔ ساݙی جاہ دے نسلی کوجھے کوں ݙے لالچ نال رلا ویندے۔ ہݨ صوبہ گھن کے دم گھنسوں، پئے جاڳ ہر ٻال سرائیکیں دا۔ توں ہوش تے ناکل گھن سوہݨا، ٻہوں کھادئی مال سرائیکیں دا۔ ہر ٹھیکیدار تمن ݙیکھے، ہر ٹھیکیدار تمن ݙیکھے، شک ہووے جینکوں اݨ ݙیکھے۔ وسیب عمر بلوچ دے نال کھڑے، کہیں بھلڑے بھولا بھن ݙیکھے۔ تیݙی بیعت کراں تاں کافر آکھیں، تیݙی بیعت کراں تاں کافر آکھیں، تھی بزدل مراں تاں کافر آکھیں۔ یاد رکھیں توں ٹھیکیدارا، تیݙی دولت توں ݙراں تاں کافر آکھیں۔ ٻدھ منجھلا گھیل کے ٹریا کر۔ ٻدھ منجھلا گھیل کے ٹریا کر۔ تیکوں لوک ݙیکھن ساہ سک ونڄن۔ رند آ ڳئے وے ہائے ہائے کر، تیݙا رستہ چھوڑ کے ترک ونڄن۔ چکاٹ رڑاٹ ہوون تیکوں ݙیکھ کراہیں، کئی دھرک ونڄن، کئی لک ونڄن۔ غریب ہتھ ٻدھ کے ٹھیکیدارا، تیݙے پیریں آ کے جھک ونڄن۔ کل آئے نا بھائی۔ ظلم وسا کے ستا کر، ظلم وسا کے ستا کر، غریب روا کے ستا کر۔ وت وی نندر نہ آوی تاں بندے کھا کے ستا کر۔ ساکوں علم ہے تیݙے پیریں وچ، ساکوں علم ہے تیݙے پیریں وچ ہر خان ساݙا دفنیندا پئے۔ تیݙے لوفر نعش لفنگے توں ساݙا وسبا روز لٹیندا پئے۔ تیکوں سدھ نی آڑے پاڑے دی، کوئی مردا بھانویں جیندا پئے۔ ہے پیسہ قوم سرائیکی دا، ہک لاہور تے کیوں خرچیندا پئے؟ کݙی چھوڑ کے توں محل اپݨا، آ حال تاں سݨ بے وس کولوں۔ تیں گگن کیتے ہن ہر واری، سجا مر ڳئن راجا کس کولوں۔ بلا تاخیر سٹیج تے دعوت کلام ݙیساں ٻہوں سینئر شاعر جناب ظفر ڈاہا صاحب، بھرپور تاڑی نال استقبال کریسو جناب ظفر ڈاہا صاحب۔ تہوں سک ہے سئیں دے پاسے دی، ہے ڈھول انمول اݙاہیں۔ اساں پیار پنݨ لو ڳئے ہاسے، ڳل ڳئے کشکول اݙاہیں۔ اور اݙے پیار اڑاند اچ تلدا ہے، اے بھر تے تول اݙاہیں۔ اساں مضطر آپ تاں ول آئے ہیں، دل آئے ہیں رول اݙاہیں۔ جناب ظفر ڈاہا۔ سب توں پہلے تمام دوستاں کوں میرا سلام۔ میں وی مختصر حاضری پیش کریساں۔ اگر ٹائم نہ گھنساں، کیونکہ میرا ونڄے وی ساہ چڑھیا ودا ہا، کافی سفر کر کے آیا۔ اڄݨ میں صرف 12 قدم دی مدت تے بڑی مقصد آ ڳیا کہ میں ایویں چند شعر آزاد وطن دے، کیونکہ اڄ تازی تازی عید گزری پئی ہے، عید دے حوالے نال اڄ لفظ سمجھ آوݨ تاں ویندے ضرور آسن۔ اور آ میرا جانیاں، حال ݙیواں تیکوں۔ آ میرا جانیاں، حال ݙیواں تیکوں، بعد تیݙے میݙی عید کیویں گزری۔ آ میرا جانیاں، حال ݙیواں تیکوں، بعد تیݙے میݙی عید کیویں تھئی۔ رلے سینگیاں وی ہن، سب نظارے وی ہن، لب تے مسکار ہئی۔ رلے سینگیاں وی ہن، سب نظارے وی ہن، لب تے مسکار ہا، کھل ٹھکارے وی ہن۔ لب تے مسکار ہا، کھل ٹھکارے وی ہن، تھال مہندی دے ہن، ہر سہیلی دے لب، ڳالھ مہندی دی ہئی، تھال مہندی دی۔ ڳالھ مہندی دی ہئی، تھال مہندی دے ہن۔ ذرا تھوڑی چپ توں قربان۔ کہیں دی چنری تے تاریں دے ٹک ہن پئے، کہیں دے بوچھݨ تے سلمی ستارے وی ہن۔ کہیں دے بوچھݨ تے سلمی ستارے وی ہن، کہیں دے بوچھݨ تے سلمی ستارے وی ہن۔ اور تھال دی تھاپ تے رقص سینگیں دا ہا، عید رنگیں بھری دے نظارے وی ہن۔ تھال دی تھاپ تے رقص سینگیں دا ہا، عید رنگیں بھری دے نظارے وی ہن۔ کہیں دے پیریں دے وچ شوخ پازیب ہئی، کہیں دی چنری دا ہر پاند بے عیب ہئی۔ عید رنگیں بھری دے نظارے وی ہن، کہیں دے پیریں دے وچ شوخ پازیب ہئی، کہیں دی چنری دا ہر پاند بے عیب ہئی۔ ہر سہیلی میݙی سروں لاریب ہئی۔ ہر سہیلی میݙی سروں لاریب ہئی، کہیں دی ویݨی دے وچ چوڑے ونگیں دے ہن۔ کہیں دی ویݨی دے وچ چوڑے ونگیں دے ہن، کیا نظارے عجب ست رنگیں دے ہن۔ ہر سہیلی دے رخسار تے جانیاں، زلف نانگݨ دے وانگوں ݙسیندی ہئی۔ ہر سہیلی میݙی اتنی بے داغ ہئی، سنگ توں ݙسدا ہا جو پاݨی پیندی ہئی۔ ہر سہیلی دی ٻئی ڳالھ تھیندی نہ ہئی، کہیں سہیلی کنوں کھل ݙکیندی نہ ہئی۔ بھل میݙا جانیاں عید دے ݙینہہ جیکر، عید تیݙی نی تھئی، عید میݙی نی تھئی، عید میݙی نی تھئی۔ اور تساں چپ کر ڳئے تے میں ہݨ ولا چھوڑݨا کائنی کہ گھنٹے دی سپیڈ میں پوری گھن ویساں۔ اگر الویندے آسو تاں الوا پوندے، میری آخری لازم ہے، میں چلیا ونڄاں۔ سر میں نوکر۔ اچھا کہ میں غزل اڳوں آ ڳئی ہے، ہک ݙو شعر۔ اساں کتنا کمال ٹھہیا سے، تیݙے ہتھ دا رومال ٹھہیا سے۔ اساں کتنا کمال ٹھہیا سے، تیݙے ہتھ دا رومال ٹھہیا سے، تیݙے پیریں عروج ٹھہیا سے، تیݙے ہتھوں دیوال ٹھہیا سے۔ میں نوکر، کشف صاحب مہربانی۔ کہ تیݙے پیریں عروج ٹھہیا سے، تیݙے ہتھوں دیوال ٹھہیا سے، تیݙے اکھیاں کوں ݙیکھ کے جانیاں کہیں غزل دا خیال ٹھہیا۔ مہربانی۔ کہ ہݨ تاں جیوݨ وی دھاڳے دھاڳے ہے، ہݨ تاں جیوݨ وی دھاڳے دھاڳے ہے، اوندے مونجھیں دی شال ٹھہیا سے۔ اساں چاہیں ݙتاں زمانے کوں، اساں چاہیں ݙتاں زمانے کوں، تھل دے ٹکݨے دے ڄال ٹھہیا سے۔ اڄ پچھاواں وی نال نئیں ساݙے، اڄ پچھاواں وی نال نئیں ساݙے، اساں یاریں دے نال ٹھہیا سے۔ اڄ پچھاواں وی نال نئیں ساݙے، اساں یاریں دے نال ٹھہیا سے۔ ہݨ ظفر او جواب نئیں ݙیندا، جیندے لب تے سوال ٹھہیا سے۔ شکریہ ظفر بھائی۔ چاچا کوڑا خان جادوگر ساݙے اڄ دے پروگرام وچ شریک، ناصر خان گرمانی، یاسر خان گرمانی صاحب، صابر خان گرمانی صاحب، باقر خان گرمانی صاحب اور میرے تمام فیاض خان گرمانی صاحب، دائرہ دین پناہ کو شکریہ۔ درست کیتا ہے۔ جناب بزدار صاحب، ملک صابر صاحب، اور میری تمام دوستاں کوں گزارش ہے، ہݨ میکوں پرچی نہ ݙیو۔ جیڑھے دوستاں دے ناں آ ڳئے کافی ہن، میں پروگرام کوں اڳتے ٹریندا پیاں۔ میں ٻہوں وݙے جوان دے پتر کوں سٹیج تے سݙݨ لڳاں، بلکہ میں شعر ہی نہیں پڑھدا، انہاں کوں ٹائم ݙینداں۔ بھرپور تاڑی نال استقبال کریسو عمران شاکر مہر۔ زوردار تاڑی ہونی چاہیے بھائی جان۔ سارے دوستاں کوں سلام تھی ڳئی۔ دوستو، میں اپݨے والد محترم شاکر مہروی صاحب دے ݙوہڑے نال اپݨی حاضری دا آغاز کرینداں کہ ایݙوں روح دے سر توں جنگ چمکے، اوݙوں روح چھرکے غمناک بھری۔ وݙے آتے ہوئے۔ ایݙوں روح دے سر توں جنگ چمکے، اوݙوں روح چھرکے غمناک بھری۔ ایݙوں روح دے سر توں چن چمکے، اوݙوں روح چھرکی غمناک بھری۔ ہنج پیروں راݨی ٻاہر آ ڳئی، اکھ رہ ڳئی جتنے تاک بھری۔ تیݙے یادیں ڳل لڳ ویݨ کیتے، ملی مونجھ تاں اوں وی ٻاک بھری۔ ݙینہہ عید دا شاکر ایں گزرے، پھٹ پھٹ دے منہ اساں خاک بھری۔ ڈاکٹر صاحب جناب ہوݨیں دی نذر ہک ݙوہڑا کہ تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن، تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن، توں رات کوں روشن کر سڳدیں۔ تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن، توں رات کوں روشن کر سڳدیں۔ میݙے ڳل لڳ کے میں ڳل ڳئے دے جذبات کوں روشن کر سڳدیں۔ توں پھر پوویں عمران جیکر، میݙی ذات کوں روشن کر سڳدیں۔ توں سجھ ہیں سچ دی روشنی کر، کائنات کوں روشن کر سڳدیں۔ دوستو، انہیں سارے دوستیں کیتے ہک زوردار تاڑی سݨو۔ دوستو، ترائے شاعر جیڑھا ہے نا، انہیں اپݨا اپݨا کلام پیش کرݨے۔ شبیر شرر صاحب، مختیار مخلص صاحب اور ساݙی جانی پہچانی شخصیت اصغر خان گرماݨی صاحب۔ انہیں ترائے شاعریں توں بعد ڈاکٹر صاحب کوں سݙیسوں یا عمران بھائی دے بعد ڈاکٹر صاحب کوں سݙیندے پئے ہیں، ترائے شاعریں توں بعد اس وقت فیصلہ ہوݨے۔ انہیں دوستیں دا پیار محبت ݙیکھ کے ہک زوردار تاڑی انہیں دوستیں واسطے سݨو۔ بھائی جان، گرمی واقعی بہت زیادہ ہے، لیکن اے ہݨ میری ریکویسٹ ہے، التجا ہے، اے ترائے سینئر شاعر ہن، انہیں دی خاطر اے پروگرام رکھیا ہاسے، انہیں کوں سݨ کے اساں ولا شہزاد زخمی صاحب کوں سݨدے ہیں۔ شعر پیش کریسن جناب عمران شاکر مہروی صاحب۔ مہمانیں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ ڈاکٹر صاحب، میں تہاݙے کیتے کہ تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن، توں رات کوں روشن کر سڳدیں۔ میݙے ڳل لڳ کے میں ڳل ڳئے دے جذبات کوں روشن کر سڳدیں۔ توں پھر پوویں عمران جیکر، میݙی ذات کوں روشن کر سڳدیں۔ توں سجھ ہیں سچ دی روشنی کر، کائنات کوں روشن کر سڳدیں۔ اور میݙے بھائی رضوان ظفر گرماݨی صاحب تے اصغر احمد بھائی ہوݨیں دی نذر، انہیں دے حکم تے ہک نظم کہ سارے ٻال سرائیکی تختی تے پا پورݨے الف بے لکھدن۔ دوستو، ایویں مہربانی کرو چا، چپ دے تالے تروڑ ݙیو۔ ساݙی تاں دلی خواہش پوری تھئی ہے کہ ڈاکٹر صاحب ہوݨی ساݙے حلقے اچ الیکشن لڑدے پئن۔ مہربانی کرو، ہک تاڑی سݨواؤ ڈاکٹر صاحب دے ناں تے۔ اپݨے جاڳدے ہووݨ دا ثبوت ݙیو چا۔ ہک نظم سݨویندا پیاں کہ ساݙے ٻال سرائیکی تختی تے پا پورݨے الف بے لکھدن، بے نال بغاوت لکھدے ہن، ول تخت لاہور دی تے لکھدن۔ اے حق اے، حق پئے منگدے ہن، حقدار ہن، حق دی ہے لکھدن۔ ساݙے ٻال ایاݨے تختی تے تیݙے وانج الف توں یے لکھدن۔ لکھ لکھ محرومیاں تختی تے کہیں چور دے تخت تے رکھ آندن۔ لکھ لکھ محرومیاں تختی تے کہیں چور دے تخت تے رکھ آندن۔ جذبات جیالے جیوݨ دے لاہور دے تخت تے رکھ آندن۔ جیندی تختی تخت ہاب تھئی اوں قلم یا مس کوں کیا کرݨے۔ جیندی تختی تخت ہاب تھئی اوں قلم یا مس کوں کیا کرݨے۔ جیڑھا آ ڳئے وانج دے ویلݨے وچ اوں روح بے وس کوں کیا کرݨے۔ جیکوں فنڈ وچ کھس خیرات ملے اوں اینجھی خس کوں کیا کرݨے۔ تے جیندے گھر اچ بکھے ٻال ہوون اوں میٹرو بس کوں کیا کرݨے۔ جیڑھا آ ڳئے وانج دے ویلݨے وچ اوں روح بے وس کوں کیا کرݨے۔ جیندے گھر اچ بکھے ٻال ہوون اوں میٹرو بس کوں کیا کرݨے۔ ساکوں ٻال سمجھ ٹھڳلیندا ہے تہوں کوئی منصوبہ نئیں ݙیندا۔ لاہور سوا کجھ بچدا نئیں تہوں ساکوں صوبہ نئیں ݙیندا۔ اور میݙے ݙاݙے طارق ݙوہڑے وچ ہر آن سرائیکستان منگے۔ میݙے ݙاݙے طارق ݙوہڑے وچ ہر آن سرائیکستان منگے۔ ݙے ڈھیر اشارے سسڑی دے مکران سرائیکستان منگے۔ میݙے بابے شاکر مہروی دے عنوان سرائیکستان منگے۔ اڄ آ کے تریجھی پشت دے وچ عمران سرائیکستان منگے۔ ہݨ کوڑ دے لارے نہ چلسن، اساں حالی واپس نئیں ونڄݨا۔ اساں ٻیڑیاں ساڑ کے آئے ودے ہیں، اساں خالی واپس نئیں ونڄݨا۔ اساں خالی واپس نئیں۔ ایں توں بعد میں جیڑھے شاعر کوں سݙݨ لڳاں، میکوں پتہ ہے او مختصر پڑھسی، ایں خاطر میں شعر پڑھدا پیاں۔ جیندے گھر وچ روٹی نئیں پکدی، جیندے اوکھے حال ہن۔ جیڑھے پچھوں دوست ٻیٹھے ہو نال تھیسو۔ جیندے گھر وچ روٹی نئیں پکدی، جیندے اوکھے حال ہن عید اتے، دھی رووے کن دے والیں لو، کئی فاقے نال ہن عید اتے۔ مجبوری، فاقہ، غربت ہے، ٻئے وی ڈھیر سوال ہن عید اتے۔ اوندیاں عیداں مضطر کیا عیداں، جیندے بکھے ٻال ہن۔ جناب شبیر شرع، زوردار تاڑیاں نال استقبال کریسو، اسٹیج تے تشریف گھن آسن۔ جناب شبیر شرع صاحب۔ مضطر لنگھ ڳئے ہو۔ جناب مختار حسین مخلص۔ دوستو، انہاں دے بعد اصغر بھائی ہوݨی دا نمبر، اوں توں بعد ڈاکٹر صاحب ہوݨی دی ڳالھ سݨدے ہیں۔ جناب مختار حسین مخلص صاحب تھوڑا جیہاں دور ودن، انہاں دے آوݨ تک اچھا تہاݙے مزاج ہے، ابھے پاسوں ٻیٹھے ہو۔ ہوسی کجل پاتا اکھیاں وچ، اوں ہار سنگار سجائے۔ ہوسی کجل پاتا اکھیاں وچ، اوں ہار سنگار سجائے ہوسن، لائی ہوسی مہندی ہتھاں تے، ہتھ غیر دے نال ملائے۔ اور وت عید مبارک ݙیوݨ لو، کئی بھاندے سینے لائے ہوسن۔ کل عید آئی مضطر خوشیاں ہن، حکم آئے جائے یاد نہ آئے ہوسن۔ جناب مختار حسین بسم اللہ الرحمن الرحیم۔ اے تیرا نہیں۔ یار، میرا نہیں۔ تیرا ایں دے تلے۔ اے کوئی نہ۔ اچھا، او ہے تے منہ کوئی نہ۔ نہیں، نہیں۔ اے رل ویسی میرا۔ کائنی کمند سوچاں نہ کر۔ اوجھا تے ول سوہݨا کیہاں، کر کے پسند سوچاں نہ کر۔ شودا بیمار ودے۔ جی کے کفن سوچاں نہ کر۔ ہک در ہے بند سئے در کھلے۔ ہک در ہے بند سوچاں نہ کر، جیکر کہیں دے عشق وچ کڈھݨا ہے ݙند سوچاں نہ کر۔ مخلص اوندی نیت تے سٹ کہیں دا نیند سوچاں نہ کر۔ یا پھاہ نہ ݙے یا پھاہی کر، یا ساری قوم کوں پھٹا ݙے۔ کجھ اپݨی سوچ اچ نرمی کر، ٻیا ڳل بدمعاش دے پٹا ݙے۔ واہ سئیں واہ۔ جیڑھا مخلص ہے اوکوں نال ملا، جیڑھا فالتو ہے اوکوں ݙٹا ݙے۔ گھیو دال تے کھنڈ کوں سستا کر، مزدور دے گھر گھر اٹا ݙے۔ مزدور دے گھر گھر اٹا ݙے۔ اساں بد اوقات کوں نہیں مندے، نہ دڑا چوٹی منگدے ہیں۔ ایں پاک وطن دی خیر ہووے، وقت دی روٹی منگدے ہیں۔ وقت دی روٹی۔ رائے ادریس صاحب ساݙے کولوں اینکر موجود ہے۔ اساں انہاں کوں دل دی گہرائی نال شکریہ ادا کریندے ہیں۔ میں ہتھ ٻدھ کے مؤدبانہ گزارش کریساں جناب کریم بخش واجب صاحب۔ انہاں دے بعد اصغر بھائی ہوݨیں دی واری ہے۔ جناب کریم بخش واجب صاحب بسم اللہ اپݨا کلام پیش کریسن جناب۔ ہوندی عید ہے وطناں والیاں دی، ساݙی وطناں کولوں دوری ہے مجبوری۔ کریم بخش واجب صاحب آ ڳئے، وت شعر وت انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، السلام علیکم۔ دوستو، سلام حاضرین۔ صاحب، اصغر، یاد ہے ایندا انٹرویو کیتا ایف ایم دے، ٻاہروں نکل ڳیا۔ میری خدمت حاضری، معزز حاضرات۔ کیا کہہ؟ ڈاکٹر صاحب شعر سݨسو تے ذہن پتھر، سماج پتھراں دا۔ ذہن پتھر، سماج پتھریں دا، تلخ اتنا مزاج پتھریں دا۔ ذہن پتھر، سماج پتھریں دا، تلخ کتنا مزاج پتھریں دا۔ اور میری واجب ہے جان شیشے دی، اور تیݙے شہر اچ رواج پتھریں دا۔ میری واجب ہے جان شیشے دی، تیݙے شہر اچ رواج پتھریں دا۔ ہاں، اصغر۔ اور اے تار کچی ہے، اے سر وی کچی، اے تار کچی ہے، عیاں کجل دی اے دھار کچی ہے۔ اے سر وی کچی، اے تار کچی ہے، عیاں کجل دی اے دھار کچی ہے۔ ادا ہے تیری غروب شام دا، میݙے دل دی دیوار کچی ہے۔ تاڑی دو دا بسم اللہ کسی دی جاگ تے پڑھ سکدا۔ اور ڳل ڳل آویں توں خوف رہ ویندے، ڳل ڳل آویں توں خوف رہ ویندے، خیر خواہیں توں خوف رہ ویندے۔ ڳل ڳل آویں توں خوف رہ ویندے، خیر خواہیں توں خوف رہ ویندے۔ اور حال یوسف دا میں سݨے واجب، ݙو بھراویں توں خوف رہ ویندے۔ حال یوسف دا میں سݨے واجب، ݙو بھراویں توں خوف رہ ویندے۔ اور تاج بوا کے راج کرائے، رات کوں نہیں وسرے۔ ٹھیک ہے، میرا اندازہ ہے۔ یا میری آواز میں کوئی نہیں بولے گا۔ تاڑی میرے سماعت کرو، قبول کرا۔ ڈاکٹر صاحب، تاج بوا کے راج کرائے، رات برات کوں نہیں وسرے۔ اور من گھن محمود ایاز تیرے، اپݨی اوقات کوں نہیں وسرے۔ من گھن محمود ایاز تیرے، اپݨی اوقات کوں نہیں وسرے۔ تیݙا کہیں جڳ میل تے مل پووݨ، تیݙا کہیں جڳ میل تے مل پووݨ، اساں اوں ہک رات کوں نہیں وسرے۔ توڑے آپ کوں آپ وسر ڳئے ہیں، تیݙی واجب ذات کوں نہیں وسرے۔ مہربانی۔ بلا تاخیر سٹیج تے دعوت کلام ݙیوم لڳم، بھرپور تاڑی نال استقبال کریسو۔ امیدوار حلقہ پی پی 270، زوردار تاڑی نال استقبال کریسو، ڈاکٹر عمر فاروق بلوچ۔ سب توں پہلے ادا تیکوں اساں تاں نہیں سݨدے، اساں پئے ویندے۔ کملے ہاسے تاں ٹھیک ہاسے، شعور پا کے اداس تھیسے۔ دوستو، اڄ دی اے محفل، اے کٹھ، عید ملن پارٹی دے حوالے نال تساں دوستیں دی آمد، خصوصاً بزرگیں دی شرکت، سچی ڳالھ ہے کہ میکوں انتہائی دلی مسرت تھئی ہے اور میں تہہ دل توں مشکور ہاں۔ بنیادی طور تے لیکن میرے ملک دے، میرے وسیب دے، میرے وسطے دے جیڑھے حالات ہن، سچی ڳالھ ہے کہ خوشی ہے، خوشی کوئی نہیں۔ جو سارے معاملات، خصوصاً ساݙا ایں ملک دا 70% طبقہ انتہائی پریشانی دے عالم ہے۔ اور او پریشانیاں بنیادی طور تے ساکوں ساݙے حکمرانیں جنہیں پچھلے 75 سال توں ساݙے تے حکمرانی کیتی ہے، بنیادی طور تے او نااہل ہن اور انہاں نااہلی دے سبب ساݙے اے حالات ہن اور ساݙا ملک، ساݙا وطن، ساݙا دیش، ساݙا لوک، ساݙا خطہ، ساݙا وسبہ انتہائی دگرگون حالات ہن۔ یاد نہیں ہوئی جو۔ انتہائی عروج تے ہے۔ سچی ڳالھ ہے کہ ݙکھ تھیندے کہ عید دے ݙینہہ وی میرے وسبے دا 70% طبقہ اپݨے ٻالیں کوں، اپݨے دھیریں کوں، اپݨے چھوٹے پتریں کوں نویں کپڑے وی گھن کے نہیں ݙے سڳدا۔ کیونکہ میری زندگی زیادہ ٻاہر گزری ہے اور سچی ڳالھ ہے کہ میں ایجھے ملک ہک اچ رہ ڳیاں کہ جتھاں 6 مہینے سورج نکلدا ہا صرف، لیکن اہل لوگ ہن، اہلیت ہئی، انہیں کرپشن تے، چوری تے زور نہیں ݙتا، بلکہ تعلیم تے زور ݙتے، اپݨی قوم بݨائی۔ اور اڄ ساݙے ملک دے حکمران او ملک دو ݙیہدے کھڑن کہ ساکوں گندم ݙیوے۔ اے اساں او ملک ہیں کہ ساݙے کولوں 12 مہینے ہن، چار موسم ہن۔ اگر ساݙے لوگ اہل ہوندے اور ساݙے حکمران اہل ہوندے تاں کم از کم اگر اساں ٻی کہیں شے تے توجہ نہ ݙیندے، تعلیم، زراعت تے اساں اگر توجہ ݙے ݙیندے تاں شاید ساݙے ملک دے اے حالات نہ ہوندے۔ لیکن بدنصیبی کہ ساݙے 75 سال توں حکمران ایسے حکمران ہن، سچی ڳالھ ہے کہ ارمان تھیندے کہ او لوگ ساݙے اتے حکمرانی کریندن۔ تساں اے ݙیکھو کہ جتنی وی سروسز ہن، جتنی وی خدمات ہن، جتنا وی انسانیت دی خدمت ٻیٹھا کریندے، ملک و قوم دی خدمت ٻیٹھا کریندے، او تہاݙا ساݙا غریبیں دا ٻال ہے۔ چپراسی کولوں گھن کے قدیر خان تک ݙیکھ گھنو کہ ایں ملک دی سرحدیں کوں تحفظ ݙیوݨ والا وی تہاݙا ساݙا غریبیں دا ٻال۔ اور جیڑھے لوگ پچھلے 75 سال توں ساݙے تے حکمرانی کریندن، اتنے نااہل تے نالائق لوگ ہن کہ انہیں دے ٻالیں کوں تعلیمی مواقع وی ہن، انہیں دے کولوں دولت وی ہے، اچھے ادارے اچ وی پڑھدن، انگلینڈ تک ویندن، لیکن میں گرنٹڈ تہاݙے کولوں سوال کرنا کہ اتھائیں وی جیڑھے لوگ پچھلے 75 سال توں ساݙے اتے حکمرانی کریندن، کیا انہیں دا ٻال اچھا ڈاکٹر، اچھا انجینئر، اچھا وکیل، اچھا پروفیسر، اچھا لیکچرار، کوئی وی ملک و قوم واسطے سود مند ہک بچہ وی پیدا نہیں کر سکدا؟ ایندے باوجود کہ ساݙے کولوں جیسے حالات وی ہن، ساݙے گھر دے جیجھے حالات وی ہن، ساݙا ٻال پیروں ننگا ڳئے، ساݙے ٻال کولوں کتاباں پوریاں کائنن، ساݙے ٻال دا سکول دا او ادارہ کائنائی جیندے اچ انہیں حکمرانی کرݨ والے لوگیں دے ٻال پڑھدے ہن، لیکن اوندے باوجود وی تساں ہک چیز ݙیکھو، ایں پنڈال اچ ٻیٹھا ہویا ہر شخص ایں ڳالھ کوں ݙیکھے کہ کیا کہ ساݙے ٻال غریبیں دے، جیندا والد شاید مزدور ہا، او پورے کپڑے وی ٻال کوں نہیں ݙے سڳدا، لیکن او ٻال ڈاکٹر بݨے، انجینئر بݨے، اچھے اچھے عہدے تے ڳئے اور ایں ملک و قوم دی خدمت ٻیٹھے کرن۔ ساݙے اتے حکمرانی کرݨ والے لوگیں جیڑھے اتنے نااہل تے کج ذہن لوگ ہن، او 75 سال توں ساݙے اتے حکمرانی کرن۔ جی، کیوں کہ اساں جیویں ٻاہر دنیا ہے، سیاست جاگیردار نہیں کریندا، سیاست سرمایہ دار نہیں کریندا، سیاست ٹھیکیدار نہیں کریندا، اتھاں سیاست سماجی ورکر کریندے۔ لیکن بدنصیبی کہ پچھلے 75 سال توں ساݙے ملک دے اتے قبضہ یا جاگیردار دا رہے، یا سرمایہ دار دا رہے، یا ٹھیکیدار دا رہے، یا اساں ووٹ ݙتے تاں تعلق دار کوں ݙتے۔ اساں کݙاہیں وی اڄ تک اپݨے دل دے اندر سوچو کہ کݙاہیں وی اساں کردار کوں ووٹ ݙتے؟ جواب اساں نہ۔ لیکن میں ہتھ ٻدھ کے گزارش کریساں کہ ایں دفعہ ہک فیصلہ کرو اور اے پیغام اپݨے گھر، بستی، ہر دوست، رشتہ دار تک پہنچاؤ کہ ایں دفعہ ووٹ نہ ٹھیکیدار کوں، نہ سردار کوں، نہ سرمایہ دار کوں، نہ تعلق دار کوں، ووٹ صرف کردار کوں۔ اور اساں جتنے وی کینڈیڈیٹ ہن، اساں سارے کوں ڄاݨدے ہوندے۔ بستی دے 10 بندے ٻہہ کے سارے کینڈیڈیٹ دے ناں لکھ کے انہاں دے ماضی دے کردار کوں ݙیکھن، انہاں دی تعلیمی قابلیت کوں ݙیکھن، انہاں دی سوچ کوں ݙیکھن، انہاں دے نظریے کوں ݙیکھن، انہاں دے ویژن کوں ݙیکھن، انہاں دی آوݨ والی نسلیں واسطے کیا سوچ ہے۔ کم از کم ٻہہ کے فیصلہ کر کے کردار کوں جیڑھی ݙیہاڑ اساں ایں وسیب دے لوگ ووٹ ݙیوݨ شروع کر ݙتا، میں سمجھدا کہ ساݙے ٻال، ساݙی قوم دے ٻال، اساں غریبیں دے ٻال، او اتنے اہل ہن، اگر اے اسمبلیاں اچ پہنچے، کم از کم ایں وسیب دے مسائل دا حل، اتھاں آواز وی اٹھیسن، اتھاں حل وی ݙیسن۔ پچھلے 35 سال ݙو ترائے خاندانیں دے لوگ اسمبلی اچ ویندے رہ ڳئے اور 35، 35 سال اسمبلی اچ ویندے رہ ڳئے۔ کݙاہیں انہیں کوں اسمبلی اچ ٻولیندا ݙٹھے وے؟ کوئی نہ۔ ماء اوں ٻال کوں وی کھیر نہیں پلیندی اگر ٻال ستا پئے۔ جیڑھا ٻال ستا پئے، ماء کھیر نہیں پلیندی، جݙاں روندے کھیر پلیندی۔ جݙاں ساݙے وسیب دے نمائندے اتھوں ویسن اور اتھاں کنگدام مال بݨ کے، بیک بینچر بݨ کے، بیک بینچر بݨ کے پچھوں ٻہسن، پچھلے سیٹیں تے ٻہسن، ساݙی آواز وی نہ ویسی، ساݙے مسائل وی نہ ویسن، تاں اوندا رزلٹ پچھے اے آندے کہ ساݙا پیسہ، اساں ڈھیر سارے لوگ اتھاں زمیندار طبقہ ٻیٹھے ہوسن۔ کہ اساں ڳنا جیڑھلے وچیندے ہیں، 1.5 روپیہ مݨ پچھوں اساں روڈ اسیس دا ݙیندے ہیں۔ 2 روپے اساں روڈ سیس دی مݨ پچھوں ݙیندے ہیں۔ ساݙا پیسہ کٹھا تھی کے ساݙے نااہل نمائندے جس ویلے او وݙے کھوتے، انہیں چھوٹے کوئیاں کولوں اتھاں ساݙے ضلع اچ آون تے آہدن ساݙے ضلع اچ ہر شے۔ انہیں دی نااہلی دا ثبوت ہے۔ جیڑھے اتھاں خوشامد دی ایں حد تک ڳئے کھڑے ہوندے کہ ساݙے کولوں ہر شے ہے۔ او کیا لاہور یا اسلام آباد اسمبلی اچ تہاݙے ساݙے مسائل دی ڳالھ کریسن؟ میں آہدا پیاں کہ ساݙا پیسہ او کٹھا تھیندے، لیکن او پیسہ کٹھا تھی کے ٹکا ٹوکری یا کوئی اہل نمائندہ اگر ساݙا ہوندے تاں او اپݨا حصہ گھن آندے، اپݨے حلقے کم کرویندے۔ باقی ساݙے روڈ سیس دے پیسے وی لاہور ونڄ کے خرچ تھیندے۔ صرف انہیں دی نااہلی ساݙے نمائندیں دی ہے کہ انہیں کݙاہیں وی ساݙے حقوق دی ڳالھ نہیں کیتی، ساݙے واسطے ڳالھ نہیں کیتی، ساݙے ٻالیں واسطے ڳالھ نہیں کیتی۔ ہمیشہ جݙݨ وی اے ڳئے کہیں عہدیدار کوں اتھاں ونڄ کے ملن ساݙے نمائندے، تاں انہیں تھانیدار، پٹواری، تحصیلدار جتھوں پیسہ بھتا آندے، اوندا تبادلہ۔ 2017 اچ اساں یونیورسٹی دی ڳالھ کیتی ہے۔ الحمدللہ کہ ہک پڑھیا لکھیا بندہ ہا تاں اوں آواز اٹھائی ہے، اوں کوشش کیتی ہے، اسمبلی وچ ڳالھ کیتی سی، تاں کم از کم او یونیورسٹی منظور تھی ڳئی، انشاءاللہ اوندا قیام وی تھی ویسی۔ اور میں سمجھدا کہ ساݙے ایں وسیب وچ اگر ساݙے ݙاݙے مربعے دے مالک ہن، اڄ فقہے تے آئے ٻیٹھے۔ کیوں کہ دولت کروڑیں چ ہووے، اربیں چ ہووے، او تقسیم تھیندی ہے۔ واحد چیز ہے کہ جیندی ضرب کھاندی ہے، او ہے تعلیم۔ اگر ساݙی آوݨ والی نسل واسطے اتھاں تعلیمی ادارے قائم نہ کیتے ڳئے، اتھاں یونیورسٹی کالجز نہ بݨائے ڳئے، تاں میں سمجھدا کہ اساں مزید تلے لڳے ویسوں۔ ساݙے مسائل دا واحد حل ساݙے کولوں، ساݙے ایں علاقے دے وچ یونیورسٹیز ہوون، کالجز ہوون، اور تساں اے ݙیکھو کہ لیہ ساݙے بعد ضلع بݨے، اڄ اتھاں یونیورسٹیز دے کیمپس، کیوں کہ اتھاں تھوڑا جیہاں فرق ہے کہ اتھوں دے نمائندے اتھاں ڳالھ کرݨ منگدن۔ اور ساݙا گنگدام مال اے جݙاں وی اسمبلی اچ ڳئے، چپ۔ اور او چپ، بھلا ہک چپ، بھلا نہ انہیں کوں پڑھݨ، جتنی ریزولوشن پیش تھیندے، قرارداداں پیش تھیندے، سارے انگلش اچ ہوندے۔ ڳوجھے کوں نہ انگلش آندی ہے، نہ پڑھݨ آندی ہے، نہ سمجھݨ آندی ہے۔ جݙاں قرارداداں، مسائل یا کوئی بجٹ پیش تھیسی، جݙاں ڳوجھا پڑھی نہ سڳدی، جیویں چھوٹے ٻال ہوندے ہن، سکول پڑھدے ہاسے، اگر سبق نہ آوے ہا، لکھدے ٻیٹھے ہو۔ یار، گوگل تے ٹرانسلیٹ۔ نہیں، اساں گوگل تے نہ آوے تو ٹرانسلیٹ کیا کر رہے ہو؟ میں قرآن سارے ڳوجھے دے وچ کوئی بندہ ٻیٹھا۔ میں نہ شہرت دا بکھا، نہ دولت دا بکھا۔ میݙا شعبہ ایسا شعبہ ہے کہ میں متھے تے اکھیں رکھ ٻہہ تھیواں۔ دولت وی بے بہا ہے، شہرت وی بے بہا ہے، لیکن میݙا ایں سیاسی میدان وچ آوݨا، بہت سارے دوست میکوں آہدے وی ہن، ڈاکٹر صاحب، سکون دی زندگی چھوڑ کے توں ایݙے کیوں آئے؟ تاں میݙی ایک خواہش ہے، کیونکہ میں، ڈھیر سارے لوگ میکوں ڄاݨدے، میں غریب دا ٻال ہاں، ٹردا سکول ڳیا، میݙے تاں کلاس فیلوز ٻیٹھن پئے، سائیکل تے سکول پڑھدا رہ ڳیا، محنت کیتی ہے، محنت دے بعد اتھاں آیا۔ تاں میکوں پتہ ہے کہ غربت کیا چیز ہے اور غریب دے ٻال کوں زندہ باد۔ تعلیم حاصل کرݨ واسطے کتنے پاپڑ بیلݨے پوندن۔ اور یقین کرو کہ جیسا جیلے آواز اٹھائی ہے یونیورسٹی دی اور کامسیٹس کیمپس ہے، بہت سارے دوست نے آکھیا سئیں اے ٻہوں مہنگا ہے۔ میں کہا یار، خدا دی قسم ہے کہ میݙے علاقے دا مالدار لوگ ہن، لیکن دھی کوں لاہور، اسلام آباد، کیونکہ ساݙا سوشل سیٹ اپ ایسا ہے، ساݙا کلچر ایسا ہے کہ دھی جیلے جوان تھی ونڄے، گریجویشن دے بعد ماسٹر واسطے ساکوں دل تے ہتھ رکھݨا پوندے، بھاویں ساݙے کول کروڑاں ہی پئے ہوون گھر، لیکن دھی کوں بھیڄݨا اسلام آباد، لاہور، دل تے ہتھ رکھݨا پوندے۔ باقی اے مہنگا سستا کیمپس آ ڳئے، کم از کم او دھیریں تاں پڑھ ویسن جیڑھے افورڈ کر سڳدن۔ اور ابتدا تھی ڳئی ہے۔ انشاءاللہ اگر اللہ موقع ݙتا تاں میں ہک وعدہ کرنا اپݨے قوم دے نال، اپݨے وسیب دے نال کہ میں کم از کم اسمبلی وچ پہنچ کے اے تہاکوں اتھاں ٻہہ کے پتہ لڳسی کہ تساں نمائندہ بھیڄا اور تہاݙے مسائل دی ڳالھ۔ زندہ باد۔ اور میں گزارش کریساں کہ ایں پنڈال اچ ٻیٹھے ہوئے بزرگیں اور خصوصاً نوجوانیں کوں کہ آؤ، میݙے بازو بݨو۔ خدا دی قسم، اگر کتھائیں میݙے پڑھݨ دے بعد تہاکوں لڳے کہ ساݙے ایں نمائندے نے ساݙی نمائندگی دا حق ادا نہیں کیتا، تاں میݙا گریبان اور پکڑ سڳدے۔ کیونکہ میں غریب دا ٻال ہاں، میں تہاݙے وچوں ہاں کہ جیڑھے اے جگیردار، اے گودے، اے سردار، اے جیڑھے پچھلے 75 سال کولوں آندے پئن، اے ساکوں کیڑے مکوڑے سمجھدن اور انہیں دے گریبانے تک ساݙے ہتھ وی نہیں ونڄ سڳدے۔ کم از کم غریب۔ زندہ باد، زندہ باد۔ اور میں اڄ دی مہنگائی کوں مد نظر رکھدے ہوئے کہ جیویں سارے لوکاں دے حالات ہن، کیونکہ میݙا شعبہ انتہائی حساس شعبہ ہے، اور اگر اوکوں دولت دی کرسی بݨاؤ تاں بے بہا ہے، اگر سوچ اور احساس دی کرسی بݨاؤ تے اے کرسی انگارے تے ہے۔ میں اڄ اپݨے انہیں دوستاں دے سامݨے ہک اعلان کرینداں کہ مہنگائی ہے، میݙے وسیب دے جتنے ٻال 8 وڄے کولوں 2 وڄے تک آسن، سارے میں فری چ۔ پہلے میں رمضان شریف وچ کریندا ہم، لیکن میں جیڑھے ہݨ حالات ݙٹھن تے لوگ ٻہوں مجبور تھی ڳئے، اور ہر ݙوجھا بندہ، پہلے غریب شودا پسیا پیا، ہݨ سفید پوش طبقہ پس ڳئے، جیڑھا نہ شودا مزدوری کر سڳدے، نہ کہیں کوں ہتھ پھیلا سڳدے۔ اور میݙا اے اعلان اپݨے وسیب دے ہر طبقے واسطے کہ اپݨے ٻچے گھنو، میں فری چیک کریساں، اپݨی استطاعت دے مطابق جتنا میں کر سڳاں۔ کیونکہ میں ݙٹھے کہ اساں احتجاج کروں، اساں روڈیں تے آؤں، اساں کجھ وی کروں، اے اندھے، گونگے، بہرے حکمرانیں کوں ساݙے مسائل نظر نہ آندن، نہ آوݨ۔ تاں اوندا حل اے ہے کہ اساں اوندا ایں طرح مقابلہ کروں کہ اساں ہک ٻئے دی مدد کروں۔ باقی آخر تے ولا ہک دفعہ تساں سارے دوستاں دا شکریہ، اور خصوصاً چاچے چوہدری جمیل صاحب دا میں ٻہوں انتہائی دل توں مشکور ہاں، جنہیں اتنا خوبصورت پروگرام دا انتظام کیتے۔ اللہ تعالیٰ انشاءاللہ اتھاں ہک بلڈنگ ہے، میرے چاچے ہوݨی آکھے کہ اے بلڈنگ تساں دے کوئی وی کار خیر اور خصوصاً ڈسپنسری، اور انشاءاللہ اساں کوشش کریندے ہیں اور کوشش کر کے انشاءاللہ تفریح ڈسپنسری اور اے بہت جلد ایں علاقے، ایں وسیب واسطے انشاءاللہ اساں کوشش کریں۔ بس۔ دوستو، چوہدری صاحب ہوݨی ڈاکٹر صاحب دی دستار بندی کریسن۔ چوہدری صاحب ہوݨی دیاں محبتاں۔ دستار بندی توں بعد اصغر خان گرمانی صاحب، ساݙے پنجاب دا ٻہوں وݙا ناں، اوں توں بعد موسیقی ہوسی۔ ہک زوردار تاڑی سݨو، زوردار تاڑی سݨو۔ چیف آف سہو برادری مہر سہیل ریاض سہو صاحب، خوش آمدید، جی آیاں نوں۔ جناب ملک عبدالشکور صاحب، جی آیاں نوں۔ اور ساݙے اڄ دے پروگرام وچ بلوچ برادری، بٹ برادری، گرمانی برادری، سید برادری، کلاچی برادری، بھٹہ برادری، سیال برادری، ارائیں برادری، چانڈیہ برادری، موہاݨہ برادری، تمام دوستیں دا دل دے گہرائیں نال شکریہ ادا کریندے ہیں۔ بلال سلائی صاحب، عامر بجار صاحب، ملک انیس بھائی، مشاعرے والے ماحول چ ہک زوردار تاڑی سݨواؤ۔ چوہدری صاحب ہوݨی واسطے ہک زوردار تاڑی سݨواؤ۔ میں ہک شعر اور اوں توں بعد اڳلے اور آخری اور سینئر شاعر کوں سٹیج تے سݙݨ لڳا۔ ڈاکٹر صاحب، اداس اکھیں دا خواب نہیں آیا، اداس اکھیں دا خواب نہیں آیا، عید تے وی جواب نہیں آیا۔ پتر ملݨی ہے عید گودے کوں، ٻڈھڑے پیو توں جناب نہیں آیا۔ توجہ پوری کریسو۔ پتر ملݨی ہے عید گودے کوں، ٻڈھڑے پیو توں جناب نہیں آیا۔ اور کئیں روایا ہے کل یتیمیں کوں، دعا کرو جو عذاب نئیں۔ کئیں روایا ہے کل یتیمیں کوں، دعا کرو جو عذاب نئیں آیا۔ ماء کوں بھالا ہا عید مل ویسی، پی کے ستے شراب نئیں آیا۔ ماء کوں بھالا ہا عید مل ویسی، پی کے ستے شراب نئیں آیا۔ جوان دیرے تے آ ڳئے فوٹو لو، اڄاں عزت مآب نئیں آیا۔ جوان دیرے تے آ ڳئے فوٹو لو، اڄاں عزت مآب نئیں آیا۔ اڄاں بغاوت کوں دیر ہے مضطر، اڄاں بغاوت کوں دیر ہے مضطر، اڄاں او وقت حساب نئیں آیا۔ تہاݙے تاڑیاں دی گونج، اسٹیج تے دعوت کلام ݙیساں جناب اصغر گرماݨی، بھرپور تاڑیاں نال استقبال کرو۔ انتہائی مختصر الفاظ۔ شعر سݨݨ اور سݨاوݨ دا ماحول ہے۔ میرے کول پہلے جیڑھے شاعر پڑھ ڳئے، جیڑھے مربعے وسوں کر ڳئے، میں وی چار دیاں چار لائناں۔ میں صرف ایں خاطر حاضر تھیاں کہ ڈاکٹر صاحب دا حکم ہے۔ غلام محمد دا نال ہی پیار ہے۔ میں اے ݙسݨ چاہنداں کہ اے سیاسی میدان ہووے یا کہیں جا تے، اتنا محبت کرݨ والا بندہ ہے، اتنا پیارا بندہ ہے۔ میرے ووٹ دی پرچی بھاویں جتھاں ہووے، جیویں ہووے، میرا دل ڈاکٹر صاحب دا انشاءاللہ جتھاں کہیں عمل میں ضرور۔ صرف چار تے چار لائناں، اجازت۔ گرمی زخمی صاحب۔ کائنا ہم اوندی کہیں خواہش وچ اصغر۔ کائنا ہم اوندی کہیں خواہش وچ اصغر۔ میں اوندی کہیں ولدی وچ وی کائنا ہم۔ اوکوں مل کے اللہ حافظ آکھیا چا، حالانکہ میں جلدی وچ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ یار، اصغر بھائی واسطے ہک زوردار تاڑی۔ اے نا بھائی۔